የኔ ማር፣ የኔ ማር፣ maaramee lafatti si haa marmartu. የኔ ውድ፣ jireenyi sitti haa waddadabbo. የኔ ፍቅር፣ fiqiruun dhagaadhaan mataa kee bakka lamatti siif haa baasu. Bareedduu koo, oo koo. Damme. Aanni ati na wallaaltee anuma damaraadhaan seenaatu natti jijjiirame. Seenaatu natti jijjiiramedha suuf irratti koongoo kaate. Waa'ee caammaa kanaallee hin qoosin. Obboon isa kanatu irraa deemaa naan hin binne. لازم حمي لا تاكل هذه شغاله تجي ودي حمي سميره. نعم مدام. تعالي تعالي تعالي، امسكي هذا حمي، جيبه عشان ولدي يبي ياكل. اوكي مدام. داك هذا مكويف. لا، تعالي تعالي، مسح هدين تيشو تيشو. طيب. تيشو. مدام. استغفر الله. ايوه، شفت هذا صحن؟ ايوه، داك هذا كله هاتي صحن. ايوه، انت خلاص سوي سمسم شاهي، هات الصينيه جيبها شيء. اوكي. روحوا دوام. أي. كله مدام. ايوه، كله كله. انت خلاص جيبي كرفه ها. اوكي مدام. ايوه، بس 10 minutes بسرعه. سميرة، انت كمان في خلاص همي؟ سفر الله، ليش انت اكل هذا ولا لا، لا انا يا ربي. معليش معليش. وش معليش؟ هذا بق ابي اشيل فلوس انت سالري انت، سفر الله. Damme. Maanni seenaa haala of jajjiiseen of eeglaa damara. Maal gochuu keedha? Ani ati immoo hin cuqaasuun beektuyi. Akkas goon illee cuqaasuu xaqqasuu dhasee. Akkasii nama xaqqasuudha. Beektaa cuqaasuu beektaa akkasii jedhamatti jaamsatan. Lakkas godhe nama xaqqasu. Mee jedhi. Gittiin booree natti cuqaaste. Iji qoodhu. Maaloo. Obaalii tariyaan kana taa bitatte isa of ilaalii isa cuqaasan. Waan inni of bitatte san. Himme. Dhaqee akka kee dhiqadhu kottu. Anni seenaa galatanoo utuu harka inni qatinii waan isaa qaqqabaa oola waan inni immoo. Dem. Nallatture. Maalan si laadha? Damme. Maalan si laadha? Anni lakkoofsa bilbilaa kee naan laattuu hin jedhe. Isatti yaaddeem jettu naa murtati yaaddedhe hin jenneen. Hello Prince. Hello. Har'a intalli tokko karaa irratti na argitee baay'een si jaalladha na jette. Maal na dhibeere? Har'aa kaasee akka gargar baanu sitti himuuf jedheen. Maali? Anaaf si har'a gargar baane moo? Oh my God! يا رمضان في الشكل كتير، يا رمضان شو شغل اسمه؟ سوي سمبوسة، يا رمضان شو شغل اسمه؟ سوي شوربة. سميرة سميرة سميرة. نعم مدام. تعالي هنا. Excuse me, this This what? أنت معلوم هذا مناديل، هذا tissue، okay? أيوة. Yes, put me up room. What the fuck, what the fuck, what the fuck? غرفة أنا up me room. Madam, please, what? This up me room under the table, okay? Me room up. Yes, this up. Yes, me room up. You room. Yes, this under the table. Me put Yes. under the Yes. table. هذا تحت، يعني تحت طاولة طاولة، under the table me room. This me put you room for Yes. under the table. يعني Under. لا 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 لا، فوق فوق طاولة، هات فوق طاولة. Aujourd'hui aussi, c'est un autre jour. Daïla. Eh, le monde part en couille. Jedhi mala imagination. Je n'ai même pas fini avec les filles. C'est les garçons qui maintenant qui. Ah. يا سميرة، سميرة، مريومة. نعم مدام. جيبي هذا بيل بسرعة. ليش أنت خلي مطبخ؟ أنت تعرفي تسوي بيل؟ You know how to cook this egg? You know how to cook? Yes, madam. Okay. Put the fire, open the fire, me cook me, okay? يلا. Okay, madam. أيوة. Open the fire. What it is? نعم، No, كده يا سميرة, no this good. Yes, fire هنا fire. No, this كده أولي هتقدر silver, yes. أيوة. Put it silver, open the fire. Put water, bring me. أوف يا ربي، no كده، ما في كده يا سميرة. Put يعني two inside the silver, open the fire. Okay? يا ربي، خلي أنا أسوي. وين شغالة؟ وينها؟ قومي يلا. ليش أنت قاعدة هنا مجلس؟ هذا هرمة. What, madam? هذا أجا هرمة، ما في شغالة غرفة هنا. روح قاعد مطبخ. هذا visitors يجي هنا يقعد. Okay, madam. روح، في شغالة تاني، في شغالة فلبين، إثيوبيا، إندونيسيا، في مطبخ. روح سمسم. استغفر الله، يعني أنت يجي قاعد هنا مجلس. معلش madam. خلاص، روحي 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 مطبخ، يلا يلا امشي. Okay, madam. I'm sorry. استغفر الله، يعني أنت قاعدة هنا. أسرع أسرع، طلع تمر، أيوة، شوي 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 شوي، أيوة، أربع أربع، ودي هو مجلس. يلا يلا، سرعة سرعة. لا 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 لا، أف، شو له؟ استغفر الله، لا تجوا، سرعة يلا. هذا خلاص ودي مجلس ولا فاهم. عشان في رجال يجي. سرعة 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 سرعة. هات كتا، هات كتا، أيوة، هاتي هاتي كتا، هاتي هاتي كتا. لا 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 لا، يعني أنت ما فاهمة رقم، أنت ما تروحش يعني كده. شيلي شيلي شيلي، يلا ودي ودي. سميرة، أنت ما فاهمة أنا كلام؟ أنت أقول شيلي ودي مجلس عشان في هرمة يجي رجال، يجي يوم جمعة. ودي مجلس ولا فاهم. يا ربي، ما تروحش يعني كده. يعني أنت كلام، أنت ما فاهمة أنا كلام. شو اسمه، ليش شكالة زعلانة؟ وشو فيها؟ يعني يا زعلانة. نعم، نعم. وشو مشكلة يا سميرة حبيبتي؟ وشو مشكلة؟ عادي عادي، ما في مشكلة. شوي شوفي اللي هنا ما في مدرسة. أنا معلوم كل بنادو اللي هنا ما في مدرسة، في كل بيت. Okay؟ قهوة، شاي. يا شاي. سوي أنا، يعني زعلانة من شغل كتير، سوي أنا. انا السجل كله مدام كلا شوف. أنا جبت أنت شغل شهر أنت فلوس، أنت ما تبي شغل، رجع أنت جبت شغالة ثانية. ما أدري وش يعني على هنا أنت زعلان. كلهم في بيت، ما في مدرسة. أنت معلوم سميرة، مريومة، سميرة، مريومة حبيبتي، تعالي تعالي. خلاص هلي روح نوم، خلاص أنا يجي كسر معي. ما ماري. نعم madam. Come here, me breakfast، قهوة، يلا. Okay, madam. Excuse me. وش madam؟ Every day you wake up, me breakfast every morning، قهوة، okay? قهوة، شاي، okay? You understand? Okay, madam. Okay, good. Okay, madam. Good. I am sorry. No problem, okay? يلا سوي قهوة. Thank you. سرعة عشان بيشرب قهوة مع شاي، يروحوا دوام، يلا. يا ربحة، ايش رأيك تتزوجي سوداني؟ لا، السوداني كسول، ما بيحبش يشتغل، يعني يشتغل بالعافية عشان مضطر. يا حبيبي، السوداني يعيش في الصحراء مثل الزواحف ويتحمل درجة الحرارة 45.1% بدون مكيف هواء، وإذا سخن حرام وطماط مثل الديزل. قالت كسلانين. كيف حالك؟ أوف، وش هذا كله وسخة مرة. يا سميرة، سميرة. نعم madam. طيب، ليش أنت في غرفة الساعة كم؟ مدام أنا وش المشكلة تعبانة، أنا sick. هذا body كله تعبانة. انت تعبانه، تعالي شوف، افتح الثلاجه، في بنادول. لا، كل يوم أنا أكل يا أنت بنادول. baby. بنادول. روحوا كل بنادول، تعالي كسر الحمام. هذا baby، شوفي كوبي هذا كل حمام ما انت كويس. روحوا انت خلاص، كل بنادول، روحوا كسر الحمام، شيلي هذا كله. مدام. ودي كسر الحمام. مدام، مدام، وديني مستشفى. شو؟ مستشفى. يعني انا ودي انت مستشفى؟ أيوة. ان شاء الله بكره، بكره. مدام، وش بكرة؟ انت خلصتي سوي قهوه ولا فحم، شيلي هي الحمام. وش هذا؟ ليش انت تبصم؟ أوه. يعني أميرة. نعم. سوي أنت. أنا مدرسة. شو؟ أنا مدرسة. يعني أنت مدرسة هنا سعودية؟ أيوة. هذا أنت شغالة، أنت بس تيجي شغل، كسل مويه، كسل مطبخ، كنس صالة، كوبي زبالة، بعدين شغل هذا شغل بيت، ما في مدرسة. شو أنت اسم مدرسة؟ في مدرسة هنا سعودية ليبيا أنا. لا، أنا أبي شغالة، ما أبي هذا ما في بيت مدرسة. روحي جيبي شغال، أنا ما في شغال. طيب أنت، طيب روح جيب شنطة، انزل جيب شنطة عشان وأنا ودي أنت مطعم، جيب شغالة جديد. يعني شوف ورا بعدين جوالها. يا ربي، وش هذا؟